یہ روایتس من آمت حکی میں ترمیزن روایت جمع کرم کہ بنی اسرائیل مز اخ شخص اخ سہ زبردست عبادت کر خدا صاحب پانچن ہتن ورین عبادت کرم پانچن ہتن ورین کر عبادت یہ جبرائیل ونان رسول پاک صلی اللہ علیہ وسلم صاحب بہ ہسا تپری یہ سہ عبادت کر سہ سمندرس درمیان کر عبادت تین اخ پہاڑ اخ سمندرس درمیان تھی پہ سہ خدا سن عبادت کر اور کھیون اس تین اس اللہ پاکن اخ دان کل کھوتمت دان کل اخ یہ شام گھن توتھی کھیون اس تمیک اخ دان بس یہ تمس غذا اور بیس تہ چشمہ اخ گمت جاری تمیک تریش اس چون یہ تمس غذا تو باقی اس عبادت من مشغول نس گرک تقاض نہ خاندار تقاض نہ بچن ہند تک کنہ زون اور کچن ہتن ورین کر عبادت پانچن ہتن ورین اور بیے نی ریاکاری تہ کہیں کان انسانی اس نک ریاکاری تہ گھس اس پانچ ہت وہر گمس انتقال حضرت جبرائیل جی فرمان رسول پاک سن حضرت یتھی آج من انتقال گو اللہ پاکن کور میں علم عطا یتھی پگہ قیامت مز پیش گھس تمس دپ اللہ پاک نیر گھس میان فضل سے جنتس مز یعنی میون فضل تو مے لوگ جنتس مز تمس یا اللہ میں محنت کرمت اعمال کر پانچن ہتن ورین شاہس برابر نا چون نافرمانی اور بیس صرف عمل ہوت پانچن ہتن ورین تو وی بہ جنتس مز دن گھس جنتس مز اور گھس میان فضل سی میں اعمال محنت کرے یا اللہ تم دپ کم سے کم کم ذریعہ گھس نیر گھس پنہ عمل ذریعہ میان عمل خود خدا صاحب تمس بندس بچارس کیا گوت امس آئی کت سمجھ کی فرشتن تو فرشتن امس لگے حساب کمن ہی حساب نعمتن ہی حساب یہ امس نعمت عطا کرم فرموک امس لاگن فرشتہ حساب ہوں یتھ حساب لگس ہوں اور اش ہیس فرشتہ حساب یتھ اش امس حساب لگہ پانچن ہتن ورین عبادت مکلی اش پہ مکلو سوری سسٹم یہ بچور زنگ پھٹ پھٹ واپس خدا سن دربار اس میان بند ول عمل کر پیش جنتس لگا فرشت امس نیا اللہ امس اعمال امس حد اعمال پانچن ہتن ورین عبادت اسس البتہ اش ہند حساب ہتیاو پانچن ہتن ورین مز مکلے ساری عبادت یہ رواج بالکل صحیح حکیم ترمیزی جمع کرم ترمیزی شریفس مز روایت تم دن یہ صحیح روایت اس لیے یتھ دپس باقین آزان وی حساب ون سوری دان اتھی بس اکس اش ہتک حساب خدا صاحب دپ فرشتن فرشتو یہ نیون جہنم کی عمل اس نا عمل آس نا اس لاگان جنتس پر نین امس فرشتہ رٹ دور وات ات تر دوری پتھ کن نظر پی نظر تر بس یا اللہ ونی پن فضل سے جنتس مز یعنی اعمال نا بالکل میرے نالائکی بہت دپان بہ گھس پنو عمل ذریعہ جنتس ونی پن فضل ذریعہ جنتس اس لیے فرما رسول پاس عائشہ کہیں گھس پن عمل ذریعہ جنتس جنتس کی ساری گھن خدا سن فضل سے خدا سن فضل سے گھن ساری اور اکس روایت مز رسول پاک صلی اللہ علیہ وسلم بار بار یہ دعا کر اللہ حاسب نہ حساب یسیر اللہ حاسب نہ یا اللہ مہان آسان حساب آسان حساب یہ حضرت عائشہ آیت من حضرت تھی ون تو یہ آسان حساب کیا گو امس شکل و صورت کیا آس رسول پاک صلی اللہ علیہ وسلم فرمو تمس عائشہ آسان حساب گو یہ پگہ گھس بند خدا سس دربارس مز پیش اور تمس یہ نامہ عملس نظر تر پیٹ پیٹ سرسری نظر اس نیر گھس جنتس نیر گھس دس یہ گو آسان حساب دس عائشہ یمس تک پکڑ گئی یمس تک دپن حق کیا کور یا کیز کرے اتن حق کیا دس عائشہ تیل بچ نا تک کہیں تیل بچ نا کہیں اس لیے فرمو حضرت نبی علیہ الصلوۃ والسلام فرمو عائشہ ساری گھس خدا سن فضل سی جنتس بس حضرت تہن معاملہ کیا تھی تھی گھو جنتس مز خدا سن فضل بس ہاں ہنا وہ عائشہ دس بلا بہت گھس خدا سن فضل سی جنتس پنو عملوں ذریعہ ہکی کہیں جنتس گھس مطلب خدا صاحب بہان کر تلاش کھانا کہین دپ نہ بالکل کہین بد عمل عمل ہاں خرابی عمل نافرمانی نافرمانی یہ تمس لگان جنتس سزا ورائی نا یعنی فرما برداری الگ معاملہ اور نافرمان سے الگ معاملہ آن خدا سن اندا قانون یعنی یمن اعمال پہ خدا صبح کرس فضل تو کرم کرس یمن پہ اور فضل کرس لگایا جنتس یمس نا آسی کی گوس نا ہاؤن خطر کی آسان یہ کان کر سفارش کسی طالب علم دن حاضر کتن پاس گوس تمس نش اس پیپر چیک کر سہ دن ہے لکھمت چھا کی تم گھس تک کی تو سیاہی تھو پیپر کر دس تھی مارکس بہ دس اتھے پہ بندس کی نت کر پن نامہ عمل مز کی تھی اعمال ات پہ تگنس تک پہ تگنس تو کھارن چھ نت کی پتہ خدا صاحب کر ان شاء اللہ تھی پہ پگہ فضل یمس نا کہین بالکل چٹیل آس نامہ عمال تمس کیا گھس سمجھ آو تھی انسانس کی بہان پہ تلاش کر نماز پڑھ پہ نقصی آپ ان دس یا اللہ پڑے اسی کی نت کی ہس گھت اور یور ہس گھت ہر بن اگر پڑھے کھانا پڑھی نا تو سہ تھی امید اوے فرمو نبی علیہ الصلوۃ والسلام فرمو القیس من دان نفس عقل مند سہ انسان یم پن پان کنٹرولس مز تھو وہ امیلا لما باد الموت اور بی کر ما باد الموت خطر اعمال یعنی یم زندگی پت کریم بکار انس اعمال تم کرن ول قیس من ول قیس ول عاجز من اتبع نفسه هواها بے وقوف سو شخص یم پن نفس یل ترو پنس نفسس لگ اتباع کرے پنی نفسس یعنی یہ خواہشات ونس تی کرن یہ خواہشات ونس تی کرن
وتمنا على اللہ پہ تھو خدا صبح پہ امید کہ وائن لگائے مے خدا صاحب اس لیے ہیک نا اس پہ انسان جنتس گھت حضور فرمائی یہ نالائق تو بےوقوف یہ شخص اس لیے کی نت کیا کرن اس خدا رخی زندگی اختیار کریں پہ یس تک تس تک تنشاء اللہ کر اللہ پاک پہ انسان پہ سراسر نافرمان تمس کیا ان تک قیامتس مجھے سہ ہے تمس گھر یور گھر بچے پشیمانی سہ سفارش کرنا کت کرنا تمس گو پہ کھانا ولی تو کھانا نبی تو سفارش کرنا یمس آسہ کی تمس خاطر گھر سفارش گھس نا یمس تک کہین تمس کیا سفارش کرو ماسٹرس سفارش کر دس یہ بالکل کہین تگن یہ بولے تھوڑا بہت تک کی لکھمت آن بہت تھوس تھی مارکس یمس نا بالکل کہین لکھمت تھوس تھوس اتنے پہ کی نت کیا انسانس کوشش